بسم الله الرحمٰن الرحيم جيئن توهان ڏسو ٿا ته اڄ پنهنجو اسان جي ڀيڻ ۽ سنڌ جي ليڊنگ جيڪا اسان جي ڀيڻ آهي ادي صنم ماروي ۽ سائين احمد شاهه جو توهان ڏسندا رهيو ته سوشل ميڊيا تي يا ٽي وي چينلن تي هلندو رهيو. ادي نور الهديٰ شاهه اسان ويهي هتي ڇو ته هي ڪلچر ڊپارٽمينٽ ادي جو پنهنجو آهي ۽ احمد شاهه جو به پنهنجو آهي سو هتي ڳالهيون اسان ڪيون ئي ڪونهي ڪي به ۽ بس ڪا به ڪمي ڪوتاهي ٿي آهي جيڪا به ٿي آهي ان جي جي ادي صنم ماروي جي دل آزاري ٿي آهي ڪنهن به ڳالهه تي ته ايز ا ڪلچر منسٽر آئون پاڻ ادي کان معذرت به ڪريان ٿو ۽ احمد شاهه اسان جو جيڪي آرٽ ڪائونسل جا پريزيڊنٽ آهن انهن سان ويهاري ادي کي ۽ پنهنجو اهو به اهي ئي ٿا چون ته منهنجي ننڍي ڀيڻ آهي ۽ ڪا هيٺان اسٽاف کان ڪا غلط فهمي ٿي وئي هجي ته خبر ناهي ته انهي ڪري مون ٻنهن کي رڪويسٽ ڪئي ادي نور الهديٰ شاهه خصوصاً انهن جي آئون شڪر گذار آهيان جيڪي آيا ته انهي ڪري ادي کي گهرائي. آئون صنم مارئي جي تمام گهڻي شڪر گذار آهيان جنهن مون کي مان ڏنو مون کي عزت ڏني ۽ ۽ آئون صنم جي خاص ڪري شڪر گذار آهيان. صنم کي آئون تمام ننڍڙي عمر کان سڃاڻان ٿي ته هن مون کي مان ڏنو. گڏوگڏ آئون احمد شاهه جي آرٽس ڪائونسل جي پريزيڊنٽ محمد احمد شاهه جي ان ڪري به شڪر گذار آهيان جو هيترا ڏينهن هو منهنجي چوڻ تي خاموش رهيو. هن پريس ڪانفرنس ڪرڻ چاهي، هن پنهنجو موقف رکڻ چاهيو، ظاهر آهي صنم پنهنجو موقف پئي رکيو. منهنجي ڳالهه اها هئي ته جيڪو به موقف آهي اهو گڏجي هڪ ٻئي جي سامهون رکيو وڃي ۽ مون کي احمد شاهه اهو مان ڏنو جو هو خاموش رهيو ۽ هن انتظار ڪيو جڏهن صنم اڄ هن جي سامهون ٻئي ويٺا آهن ۽ خوشگوار ماحول ۾ اڄ محمد احمد شاهه صنم جي سامهون به پنهنجو موقف رکيو آهي ۽ وچ ۾ اسٽاف جي هٿان ڪجهه غلط فهميون وچ ۾ اچي ويون اهي به ڪليئر ٿيون آهن ۽ ظاهر آهي انهن کي به ڳالهايو ويندو انهن کان به پڇاڻو ٿيندو پر هي ٻئي اڄ تائين سامهون موجود آهن. صنم کي مون ذاتي طرح سان رڪويسٽ ڪئي آهي ته اسين ساڻس پروگرام ڪنداسين جنهن ۾ شاهه لطيف جو جيڪو مون اردوء ۾ ڪجهه ڪلام ترجمو ڪيو آهي صنم نه رڳو اهو ڳائيندي بلڪه آئون صنم جي حوالي اهو ڪندس زندگي ڀر ان کي ڳائي جتي کپي اهو ٿيندو ۽ جن فنڪارن لاء سن ڪئي فنڪار ايندا رهيا آهن پاڻ ڪراچي آرٽس ڪائونسل جي پليٽ فارم کي محمد احمد شاهه سان منهنجي موجودگيء ۾ ذوالفقار شاهه جي موجودگيء ۾ حبيب الله صاحب هتي ويٺل آهي انهي جي موجودگي ۾ اسان سڀني جي موجودگي ۾ جيڪو پاڻ ان پليٽ فارم تي سنڌ کي ڳائيندي. اچھا کوئي مسئله تو ھمارا تھا ھي نھين ڪجھ صنم کو غلط فھمي تھي ھماري اسٽاف کا جو ايٽيٽيوڊ تھا شايد اس وقت ظاھر ھي ڪي وھان لاکون ھزارون لوگ تھي اور پريشر بھي تھا ھمارا تو کوئي صنم ھماري چھوٽي بھنون ڪي طرح ھي اور بلڪه بچي بھي ڪه سکتا ھون اتنا تو فرق ھي ھمارا اور پھلي دن سي جب صنم آئي ھي اس زمانے سے آج تک آرٹس کونسل میں پرفارم کرتی ہے اور آرٹس کونسل تو ہے ہی آرٹسٹوں کا تو ہمارا پہلے بھی کوئی لڑائی نہیں تھی بس اسی لیے میں چپ کر کے بیٹھا تھا ذوالفقار شاہ صاحب نے بھی اور بڑا مشکل کام ہے کہ ایک طرف سے یہ سارا چل رہا ہوں 9 دن آپ خاموش بیٹھے ہوں لیکن اسی وجہ سے حوصلہ کر کے خاموش بیٹھا تھا کہ ہم اگر کوئی لڑتے ہیں تو وہ بڑی لڑائی لڑتے ہیں ہم اپنے آرٹسٹوں سے اپنے بچوں سے اپنی بہنوں سے تو نہیں لڑتے وہاں تو ہم ہارنا پسند کرتے ہیں یہ وہ لڑائی ہے کہ جہاں آپ ہار کے دل جیتتے ہیں یہ جیتتے آپ وہاں ہیں جو جہاں کوئی مخالف ہو آپ کا تو یہاں مخالف کیا ہے صنم ہماری چھوٹی بہن ہے اور صنم کے ساتھ ہمیشہ سے عزت احترام کا رشتہ رہا ہے آج بھی اسی طرح میں نے اس کے سر پہ ہاتھ پھیرا ہے اس کو دعائیں دی ہیں اور انشاءاللہ یہ ساری زندگی قائم رہے گا۔ ہاں جتنے لوگ یہ چاہتے تھے کہ وہ سندھ کے آرٹ کلچر کا نقصان کریں اور تباہ و برباد کریں تو وہ انشاءاللہ پہلے بھی ناکام ہوئے آئندہ بھی ہوں گے۔ یہ میری بہن ہے میرے ساتھ بیٹھی ہوئی ہے اور ذوالفقار شاہ صاحب کا بھی شکریہ ادی کا بھی بہت شکریہ جنہوں نے میری زبان اتنے دن بند رکھی اور میری بہن سے بات کریں آپ۔ اسلام عليڪم جيئن ته مان سنڌ واسين جي تمام شڪر گذار آهيان جو هميشه هو سپورٽ ۾ مون سان گڏ رهيا آهن. سنڌ جي روايت آهي ته جڏهن وڏا گڏجن ته اهي ڳالهيون ۽ ڇڏي ڏبيون آهن ته اڄ ائين ئي آهي ادا احمد شاهه صاحب آهن ۽ ادا ذوالفقار شاهه صاحب آهن ۽ نورالهديٰ شاهه صاحبه آپا آهن گڏ پا حبيب الله آهن ته. جيڪي به ڳالهيون هيون اهي ختم ٿي چڪيون آهن ۽ باقي الله بهتر ڪندو.